اپوزیشن ءَ تحریک عدم اعتماد ءِ سرا سرکار ءَ ہم چست ءُ ایر بندات کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار، بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو، سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءُ سینیٹر عبدالقادر ءِ نیام ءَ گند ءُ نند۔ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ شور ءُ سلاہ۔ مزن وزیر عمران خان ءَ گوں تحریک انصاف ءِ قومی اسمبلی ءِ باسکاں گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ تحریک عدم اعتماد ءَ ہوار دگہ ملکی معاملہانی سرا گپ ءُ تران۔ مزن وزیر ءَ گوشتگ کہ اپوزیشن تحریک عدم اعتماد ءِ شوق ءَ پورا بکن۔ تحریک عدم اعتماد مئے نمبرز گیم پورا ایں۔ ما وتی ہوم ورک سرجم کتگ، تحریک انصاف ءِ درستیں باسک متحد اَنت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ سندھ ءِ سیاسی بند ءَ ترک مان اتکگ، چو مہ بیت کہ بلاول تو اسلام آباد ءَ بروئے ءُ سندھ ءِ دگہ کسے بہ بیت۔ پیپلز پارٹی ءَ سندھ ءِ مہلوک ءَ وتی حق دئیگ ءَ بوگ ءَ نہ اِنت۔ سندھ ءِ مہلوک گوستگیں 15 سال ءَ پیپلز پارٹی ءَ ووٹ دئیگ ءَ اَنت، بلے ایشی ءَ ابید چہ وتی حق ءَ زبہر اَنت۔ 2023 ءَ سندھ ءَ مزنیں بدلی کئیت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ نااہلیں مزن وزیر ءِ ہلاف ءَ زہرشانی تیوگیں ملک مئے ہمراہ اِنت۔ ناشرکاری، گران بہائی ءُ بے روزگاری ءِ ہلاف ءَ لانگ مارچ کنگ ءَ ایں۔ اے بدلی ءِ نام ءَ نااہلیں مزن وزیر ءِ سبب ءَ ملک ءَ ناشرکاری ویلاں ءُ تباہی آرگ ءَ اَنت۔ کوئٹہ ءِ دمگ نوا کلی ءَ تیرگواری ءَ چار زالبول ءَ ہوار پنچ مردم کشگ بوتگ ءُ ویل ءَ دو چک ہم ٹپی بوتگ اَنت۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ ءُ پوسٹ مارٹم ءَ پد لاش کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ اَنت۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءُ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ، دوئیں سروکانی نیام ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ آہاں اپوزیشن ءِ نمبر گیم ءِ سرا ہم دلجمی درشان کتگ ءُ دوئیں سروکاں اے گپ ءِ سرا تپاک کتگ کہ ابید عمران خان ءِ لوگ ءَ دیم دئیگ ءَ دگہ ہچ راہ نیست اِنت۔ بنجاہی وزیر شفقت محمود ءَ گوشتگ کہ شہباز شریف ءُ آصف علی زرداری ءَ دگہ لہتیں مردماں ہارس ٹریڈنگ ءِ منڈی جتگ۔ اسمبلی ءِ باسکاں زرت ءُ زور بوہگ ءَ اِنت ءُ بہا ءُ زورگ ءِ اے سیاست بے سوب بیت۔ مئے لہتیں ورناہ مارا گوشگ ءَ اَنت کہ اشانی اے عمل ءِ ہلاف ءَ قانونی راہ جوئی کنگ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی سندھ ءِ پارٹی جوڑ بوتگ، مسلم لیگ نون چاریں صوبہانی نمائندگی نیست۔ بلاول بھٹو زرداری ءَ راولپنڈی ءَ وش اتک کنیں ءُ 60 ءُ 70 مردم ءَ گیش آورت کت نہ کنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ پشاور تراک ءِ سئیں ملزمانی پجار کنگ بوتگ ءُ پولیس ءُ پٹ ءُ پولی ادارہ ناشرکارانی نزیک ءَ سر اَنت۔ یک ءُ دو روچانی تہا ملزم دزگیر کنگ بنت۔ پشاور ءِ دمگ قصہ خوانی ءِ بازار ءِ مسیت ءَ بوتگیں تراک ءَ پنچ دگہ ٹپی بیران بوتگ اَنت۔ تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 62 ءَ سر بوتگ۔ لیڈی ریڈنگ اسپتال ءِ ربالکار ءِ رد ءَ اے وہد ءَ 37 ٹپیانی علاج برجاہ اِنت ءُ پنچ ٹپیانی جاور نگیگ اِنت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا ءِ کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 10 نادراہ بیران بوتگ اَنت۔ کورونا وائرس ءِ سبب ءَ 796 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,258 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,13,053 ءَ سر بوتگ۔